ሰላም ከመይ ትውዕሉ ኣብ ዝተፈላለዩ ኩርናዓት ዓለም ኮይንኩም መደባትና ተከታተሉ ዝኸበርኩምን ዝኸበርክን ተከታተልቲ መደባትና መቸም ኣብዚ ሕጂ እዋን ዝተፈላለዩ ቪድዮ ወይ ውን ስእሊ ኣብ ትሪእሉ እዋን ናይ ብሓቂ ድዩ ዋላስ ኤአይ እዩ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ኢልካ ምሕታት ዳርጋ ኮመን ወይ ከዓ ሓደ ልሙድ ነገር እንዳኾነ ይመፅእ ኣሎ እዚ ከዓኒ ካብ ብዝሒ ናይ ብኤአይ ዝፈሪ ስእልታት ኮነ ቪድዮታት ዝነቐለ እዩ ማለት እዩ እዚ ከዓ ኣባና ጥራሕ ዘይኮነ ኣብ ሙሉእ ዓለም ዝገኒኑ ዘሎ ነገር እዩ ስለዚ ንሕጂ ግን መብዛሕትና ከመይ ጌርና ቪድዮ ወይ ከዓ ከመይ ጌርና ስእሊ ጀነሬት ንገብር ወይ ከዓ ከቢድ ኮይኑ ዝስማዓና ብዙሓት ኢና ንሎሚ ገለ ስእልታት ወይ ከዓ ቪድዮ ጀነሬት ክገብረልና ዝኽእል ሓደ ሶፍትዌር ክንሪና ምክታልኩም ንዕድም ኦኬ ባር እቲ ሶፍትዌር ቅድሚ ናፍቲ ሶፍትዌር መኸርና መጀመርያ እቲ ክንሪኦ ደሊና ሶፍትዌር እንታይ እዩ ድሪሚና ኤአይ ማለት እዩ ድሪሚና ኤአይ እዚ ብብዝሒ ኣብዚ ሕጂ እዋን ሓደ ካፍቲ ምናልባት ናይ ቆልዑ ቪድዮታትን ካልእ እንዳሰርሑ ሰባት ብዝያዳ ይተናኽፉን ግን ንሱ ጥራሕ ኣይኮንናን ክንሰርሓሉ ንኽእል ዝተፈላለዩ ስራሓት ክንሰርሓሉ ንኽእል ኢና ንሕጂ ዝደለናዮ ቪድዮ ወይ ከዓኒ ዝደለናዮ ስእሊ ከመይ ጌርና ጀነሬት ንገብረሉ ወይ ከዓ ንሰርሓሉ ክንሪኢና ቅድሚኡ እንተደኣ ድሪሚና ኤአይ ክንሰርሕ ኮይና ኣብ መብዛሕትኡ ከይከፈልና ኣብ ንሰርሓሉ እዋን ማለት እዩ ብቐጥታ ይሰርሓልና እዩ እንታይ ደኣ ቪፒኤን ክንጥቀም ኣለና ማለት እዩ ሕጂ ኣነ ሓደ ቪፒኤን ምናልባት ናብ ፕሌይ ስቶር ንኸይድ እሞኒ ዝተፈላለዩ ዓይነት ቪፒኤን ክሰርሓልና ክእል እዩ ንሕጂ ግን እቲ ኣብዚ ብቐሊሉ ክሰርሓልና ዝኽእል እንታይ ኣለና ትርቦ ቪፒኤን ማለት እዩ ትርቦ ቪፒኤን ድሕር ኢልና እዚኣ ንሪኣ ዘለና ናይ ኢራር ምልክት ዘላታ ትርቦ ቪፒኤን ሴኪር ቪፒኤን ፕሮክሲ ዝብል ዘሎ ኣነ ሕጂ ኦልሬዲ ኢንስቶል ጌርያ ስለ ዘለኹ ነዚኣ ኢንስቶል ንምላ ኦኬ ብድሕሪና በይ ንኸይድ ናብ ጉግል ንኸይድ ማለት እዩ ኣብ ጉግል ከይድና ከዓ ሲምፕሊ ማለት ዋላ ክሮም ክኸውን ንኽእል እዩ ዝኾነ ዘለና ብራውዘር ኣብኡ ከይድና ከዓ ድሪሚና ኤአይ ኢልና ንፅሕፍ ማለት እዩ ድሪሚና ኤአይ ክመፀልና እዩ እዚኣ ማለት እዩ እዚኣ ኣብ መጀመርያ ንሪኣ ዘለና ድሪሚና ትብል ደላ ታሎጎናታ እዚኣ ኣብዚኣ ንኣቱ ማለት እዩ ሕጂ ቪፒኤን ኣውሪድናዮ ዳ እምበር ቪፒኤን ኣይከፈትናዮን ዘለና ስለዚ እዚኣ እታ መጀመርያ ትመፃልና ፔጅ ናይ ድሪሚና ኤአይ እያ ሕጂ ናብነት ክንሰርሖ ዝደለና ነገራት ኣብዚ እንተ ደኣ ርኢናዮ እንታይ ኣለና ኢሜጅ ኤአይ ኢሜጅ ኣለና ኣብ ትሕቲኡ ኤአይ ቪድዮ ኣለና ኤአይ ኣቫታር ከምኡውን ሚሚክ ሞሽን ድብል ኣለና እንደኾነ ግን ብምልኦም ቶም ክንሰርሓሎም ንኽእል እንታይ እዮም ደለዉ ኢንኣክቲቭ እዮም ደለዉ ክንሰርሓሎም ኣይንኽእልና ማለት እዩ ስለምንታይ እዚ ኸ እቲ ኣቐዲምና ዝበልናዮ ቪፒኤን ስለ ዘድልየና እዩ ማለት እዩ ስለዚ ናበይ ክንከይድ ኢና ናብቲ ቪፒኤን ብምኻድ ክንውላ ኢና ማለት እዩ ወይ ከዓ ኣክቲቬት ክንገብሮ ኢና ማለት እዩ ሕጂ ቱርቦ ቪፒኤን ኣብዚ መፂለይ ኣሎ ኦልሬዲ ናብኡ ይኣትሞኒ ኮኔክት ይገብሮ ማለት እዩ ኦኬ ሕጂ እቲ ቪፒኤን ኣብዚ መፂልና ኣሎ ቪፒኤን ክንብል ከለና እንታይ ማለትና እዩ ቨርቹዋል ፕራይቬት ኔትወርክ ማለት እዩ እዚ ከዓ እንታይ እዩ ድሕግዘና ምናልባት ሕጂ ስለምንታይ ብቪፒኤን ይሰርሓልና ስለምንታይ ከብዘይ ቪፒኤን ዘይሰርሓልና ክንብል ከለና ኣብ ዝተወሰነ ዓዲ ንኣብነት ኣብ ኣሜሪካ ብነፃ ክሰርሕ ይኽእል እዩ እቲ ቪፒኤን ዘለና ግን ንሕና ኣብ ኣሜሪካኹን ወይ ከዓ ኣብቲ ዝተፈቐደን ዓዲ ከም ዘለና እቲ ቪፒኤን ናትና ዴስቲኔሽን ወይ ከዓ እቲ ንሕና ዘለናዮ ሎኬሽን ስለ ዘጋግዮ እዩ ማለት እዩ ንኣብነት ሕጂ ኣብዛ ኣነ ኮኔክት ክገብሮ ከለኹ ምስ ምንታይ ኮኔክት ዝገብሮ ኣብ ዝተፈላለየ ዓዲ ሕጂ ንኣብነት ኮኔክትድ ኮይኑ ኣሎ ኮኔክትድ ክኸውን ከሎ ሕጂ እንታይ ይድብል ኣሎ ጀርመን ፍራንክፈርት ይድብል ዘሎ ሕጂ ኣብ ጀርመን ኣለኹ ስለ ዝብሎ ዘሎ ነቲ ድሪሚና ብቐሊሉ ኣክቲቬት ክኾነና ይኽእል ማለት እዩ ስለዚ ስለምንታይ ብቪፒኤን ድድልየና ነገራት ኩሉ ግዜ እቲ ንሕና ዘለናዮ ቦታ እቲ ኣፕሊኬሽን ክሰርሕ ዘይፍቅደሉ እንተ ደኣ ኮይኑ ቪፒኤን ተጠቂምና ሎኬሽን ናትና ወይ ከዓ ንሕና ዘለናዮ ቦታ ናብ ካልእ ንገብሮሞ ናይ ሲስተምና ማለት እዩ ንሕና ዘለና ይሕሉ ከና ሕጂ እታ ኮምፒተርናስ ወይ እታ ሞባይልናስ ኣብቲ ንሕና ዘለናዮ ዘይኮነስ ኣብቲ ዝፍቀዶ ከም ዝገበረትና ንርኢ ማለት እዩ ስለዚ ኣብዚ እንታይ ርኢና ኣለና ኢንኣክቲቭ ኣለዉ ንብለና ሶ ረፍሬሽ ክገብሮ እየ ማለት እዩ ሕጂ ቪፒኤን ስለ ዝኸፈትኩ እቲ ቪፒኤን ናተይ ፍቓድ ከውህበኒ ድዩ ኣይውህበንን እዩ ረፍሬሽ ገይረ ኣለኹ ማለት እዩ ምናልባት ኳላ ከምዚ ጌርናዮ እንተ ደኣ ዘይከፊትልና እቲ ንሕና ሰሌክት ጌርናዮ ዘለና ዓዲ ምናልባት ዘይፍቀዶ ክኸውን ስለ ዝኽእል እንታይ ክንገብር ኣለና ናብ ካልእ ናይ ኣሜሪካ ድዩ ናይ ካልእ ዓዲ ንገብሮ ማለት እዩ ሕጂ ኣብኡ ካኣተ ኦልሬዲ ሕጂ መፂና ላይ ኣለዋ ማለት እዩ ኤአይ ቪድዮ ኤአይ ኣቫታር ከም ምርጫ መፂለይ ኣሎ ማለት እዩ ስለዚ እንታይ እዚ ሕጂ በቲ ቪፒኤን ስለ ዝኸደ እዩ ኦኬ ሕጂ መጀመርያ እንታይ ክንርኢና ኣብዚ እንታይ ክንገብር ንኽእል ብዙሕ ኢና ክንገብሮ ንኽእል ግን እቶም ንሎሚ ክንሪኦም መዲበ ዘለኹ እንታይ እዩ ከመይ ጌርና ስእሊ ዝደለናዮ ስእሊ ጀነሬት ንገብር ከምኡውን ከመይ ጌርና ኸ ቪድዮ ጀነሬት ንገብር ማለት እዩ ሕጂ ኣብዚ ሰዓት እዚ ስእሊ ቪድዮ ጀነሬት ምግባር ሓደ ኮመን ነገር ምዃኑ ሓደ ንሕና ከዓ ከስራሕና ዝኽእል ክንሕዝ ፅቡቕ እዩ ስለዚ ኣብዚ ኣለና ኣብዚ እንታይ ብለና ኣሎ describe the image you are imagining ብለና ኣሎ ትሓስቦ ዘለካ ኢሜጅ ሲ describe ግብሮ ወይ ከዓ ግለጾ ማለት እዩ ሓደ ብቴክስት መልክዕ ክነእቶ ንኽእል ኢና ኣብዚ
كلايك أبزي بلاس بالزلنا بمحركة كنقطن خلينا كاب نحنا كمبيوتر دي قال كنقطن خل مالتي حجيجن بتصحفت نحنا زدلنا يا سئلي كنقطن الحركه بالسئلي تحس من تاي سئلي اللي نحن لنا اوف كورس جن سيستم جنريك ويك اني ب artificial intelligence generate زغبر سئلي خوخنا لنا متا مالتي نابنا حدا سب سئلي تحس بتي ناي artificial intelligence مثل هاي هبنا مالتي زخاف قرب فلي دبل مالتي بخومي حجي ني حدا عبد رفاي وين حدا سبع متيخا نعوز مثل سئل ختقبر نكلا انتاي مالتي زي حجي نعوز مثل كوينس جن قال باي اي جنريت خونا الكاسله تدليخا بسئل تؤتو مالتي بتي بعلها صحيفه تؤتو جن كاب مسرته حدش زي دبر سئلي كتسرح مستدل مالتي حجي ابزاتي كل غزي ديسكرايب مبار ازي تخدنا خير انا اللي بلا قنت علينا برومبت يدبها لزي حجي كما يغير خا برومبت تؤتو برومبت مالت حجي حدا نغير جنريت مثل نبرليكا تؤتو صحف مالت ندي حجي برومبت نصحف نحل لينا انتي نقبر نا شات جي بي تي نخيل مالتي حجي شات جي بي تي اتي زبلص نعنا برومبت خصحف لنا زخلي مالتي نابنا حجي انا انت ايدل يدلهم حجي اقدمه انتي زبحال غزي المقطب اقدمه صحفكوا ابزي علاتنا حجي انتي ليه write a prompt to generate for me an image of a puppy playing football make sure the puppy walks in 2 feet like a man هو prompt حجي انتي لنا ابزي انتي يدبل له حدا كلبي وي حدا كركر كوينوسي قعسنا تتصاوت زر اسئلي حبني بلو له مالتي حجي ندحر كوم الكاس صحف لي بلاس انت لنا اب بريمينا اي اي كنفضل زلنا 500 كاركتر وي كاو نتاحتي خونا لو تتصحفو يد بلنا سلازي تحت 500 كاركتر زخونه تصحفت حدا كلبي قعسنا تتصاوت خلو امو بخلت اغرو بخيد كلبي قعسنا تتصاوت خلو سئلي حبني ايليو حجي انت يكبنيو بينا مالتي حجي اتي صحفت ابزي امصي له ابزي ايميج نتي ايميج زخون تكست امصي له ابزي انت بلن له ايميج له انتي اوبشن هيبن له ايميج نايتي دريمينا اي اي فيرجن يدحتنا زلو كل غزي تي ليتست زلو يكاتي زدحر حجي 3 لنا ابزي 3.1 كاتي ابز قربا معلتا ريليز زخونه مالتي اسو خاني سيلكت نغبر ابز خا انتي يبلنا له 1.1 دبلو ازي مرጫታትዩ እንታይ ዓይነት ኣقኒና ንደልዮ ነቲ ስእሊ ማለት እዩ መብዛሕትኦም ንሕና ሉ ሙዳት ንጥቀመሎም ማለት ኣብ ከም ናይ ዩቲዩብ ሳይዝ ድሕር ኮይኑ እዚ 16 9 እዩ ከምኡውን እዚ ሓደ ሓደ ኸ ኣብ ከም በዓል ኢንስታግራም ፖስት ዝኸውን ነገራትና ንጥቀመሉ ምናልባት እውን አንጻር ናይ እዚ 916 ኸ ልሙድ ነገር እዚ ኸኣኒ ኣብ ሾርትስ ማለት ወይ ኣብ ሪልስ ክኸውን ይኽእል እዩ ናይ ፌስቡክ ወይ ከዓ ኣብ ናይ ዩቲዩብ ሾርትስ ወይ እውን ኣብ ናይ ናይ ኢንስታግራም ከዓ ሪልስ ማለት እዩ ጀም ቶም ንጥቀመሎም ፎርማት ብኸመይና ንደልዩ ሕጂ በቲ ዘለዎ እንተኾይኑ 1.1 ሓደ ስኩዌር ክበኒ ማለት እዩ ኣነ ኸኣኒ ድሕር ብሙሉእ ፔጅ ልክዕ ከማ ብዩቲዩብ ንጥቀመሉ ክገብሮ 16 ብ9 ሰሌክት ገብር ብድሕሪኡ ኣብዚ ቴክስት ክፅሓፈለይ ዝደልዩ እንተኾይኑ ኣብዚ ኣቴ ቴክስት ድሮው ቴክስት ኦን ኢሜጅ ብለንሉ ኣብኡ ቴክስት ዝደልዩ እንተኾይኑ ኣብዚ እንታይ ኸ ትፅሕፍ ኢሉ ምፅኢለይ ኣሎ ንሕጂ ግን ኣየድልየንኒ ሶ ክገድፎ ንዑ ማለት እዩ ስለዚህ ኣብ ሞዳታ ኣብ ዝጎን እንታይ ትብላላ እዚኣ 0 ወይ ከዓ ናይ ስታር ምልክት ዘላታ ታ ናይ ድሪሚና ምልክት ማለት እዩ ንሳ ዘላታ ኣብዚኣ ክሊክ ገብር ሞ ጀነሬት ትገብረለይ ማለት እዩ ሕጂ ጀነሬት ግበረለይ ልዩ ዘለኹ እንታይ እዩ ሓደ ኩርኩር ልክዕ ኣቀዲመ ኣብዚ ሰርሐ ዝነበርኩ ማለት እዩ ሓደ ኩርኩር ኩዕሶና ተፃወተ ከሎ ስእሊ ኣምፃለይ ኢለ ዘለኹ ማለት እዩ ሕጂ ይፅብዮ ኦኬ حجي حراي بار امثله يالو انت رينا ولا ابزي اندحر زوم غيرنا رينا تي ايميج بمتاي تسريح بسلسته نطرح 5 فيرجن تي ليتست سيلكت زخونه مالتي تي نايتي سئلي سايز كاني 16 بتشعت مخانون امثله يالو مالتي ስለዚህ በተዘደለናዮ መልክዓ امثلنا له زدلنا ካብዚ ወይ ካኑ ሁሉ ተደሊና ኻ ወይ ሰሌክት ጌርና በመሐስ ዳውንሎድ ብላለና ኣብዚ ወይ ብላዕለና ዳውንሎድ ንብሎ ወይ ውን يعبيخ بممصاون ابزي داونلود زبلالنا داونلود كنغبرو نسلينا بستفላለየ መንገድ ጌርና ናብ ሞባይልና ዳውንሎድ ንገቦት ስእሊ ማለት እዩ ስለዚህ በከምዚ ጌርና ኻ ሁሉ ሙሉ ዝኾነ ዲስክሪፕሽን ብምሃብ ዝደለና ስእሊ ጀነሬት ንገብር ንኽእል ማለት እዩ ሕጂ ስእሊ ጀነሬት ጌርና ኣለና ብድሕሪ ስእሊ እንታይ ክንሪኢና ቪዲዮ ከመይ ጌርና ጀነሬት ንገብር ክንብልና ማለት እዩ ሕጂ ለሰይ ኣብዚ ብምእታው መጀመሪያ AI ቪዲዮ ድብላሎ ነቲ AI ቪዲዮ ድብልሎ ሰሌክት ገብሮ ማለት ሕጂ እዚ AI ቪዲዮ ተغيرልي ያሎ ማለት ሕጂ AI ቪዲዮ ድሕር መፅልያ ያሎ ነቲ AI ቪዲዮ ዝኾን ፕሮምፕት ወይ ከዓ ጽሑፍ ከዓ ክልዎ ንኽእል ኣለዎ ማለት እዩ ወይ ከዓ ንዕኡ ዘሰንዮ ስእሊ እውን ከድልየኒ ንኽእል እዩ ማለት እዩ ስለዚ ንስእሊ እንታይ ክገብር ኣብዚ ኣቴ ለሰይ ካብዚ ሰሌክት ዝገበርክዎ ንሓንቲ ካብ ስእልታት መሪፅ ኣለኹ ማለት እዩ
لسي نزي أول سلف غير له انت خصحي في شعو بزع سل زي انت يزدل زلو ما ابنت اب انتينا صنحنا اب شات جي بي تي خيد كم صحاف حدا خفت طقمو انتايو سنسلت زلو وي كا قصالي كونتينيتي زلو سرح خسرح مستدلي اوريدي اب تصحيف كاز صنحكا سالي تصحيف كاز صنحكا صحف يخاختو تتخيل مالتي حجي ابزي انتي كبله the same prompt but make sure to generate a video اللي له where the puppy scores the goal حجي لك بقلل دبل انجلش سي تاز تصنح نتصنح برومبت خوينو ግን ጎል እንዳአተው ሆሎ ቪዲዮ ገበረለይ ኢሌሎ ማለት እዩ ስለዚህ እዚ ምስ በልኩ ሕጂ ቻት ጂፒቲ ንኹሉ ነቲ ቪዲዮ ዝምጥን ሴቲንግ ገይሩ ሰርሐለይ ማለት ኩሉ ግዜ ኣብ ድሪሚና ክንርሰዕ ዘይብልና ግን ኣብ 500 ካራክተር ንታሕቲ ክኾን ኣለዎ 500 ካራክተር ክባል ከሎ ሕጂ አልፋቤት ኹን ዳሽ ኹን ወላ ኮማ ኩሉ ንሰርሖ ከም ካራክተር ዝጽጽም ማለት ስለዚህ ጀነሬት ክገብር ከሎ ኣብ 500 ካራክተር ክበዝሕ ይብሉ ይብለና ስለዚህ ኦሬዲ ቀዲመ ሂበ ስለ ጽንሑ ብመጠን ሂብንሎ ሆፍሊ ማለት እዩ ስለዚህ ሴሌክት ገይረ خيد ማለት እዩ دايل الحجي اكي بابي ووكس اون تو ليجز لايك هيمان حجي اغدي ما هي بيصنح كيسي لك نعوس بفيديو ملكع جن جول داتو خلو الى انا سلازي اوكي حجي انتي غيرو هيبنلو مالتي انا طرح انتي لكعتي النا زصنحنا بابي خوينو جن جول داتو خلو راح يلي زلو مالتي سلازي اسو نفيديو بزمطن مالتي ولا ناي كاميرا خون ولا نايتي كلر خون ولا اتي كله زلو اغباب generate قبل يالو مالتي سلازي اوكي حجي انتي لنلو كيت بابي ووكس اون تو ليجز like a human wearing a football jersey on a sunny field. The puppy runs with a ball, dribbles past defenders and scores a goal. حجي انت هيبن له تخدينو وزن برخدان كما يجرو اشكعوم يخيد له انت عينت بخلت اجرو يخيد كم زول زي اغدي ما افتقدم زهبكو information مالتي تمركزو the crowd cheers as the puppy celebrates with a happy jump حجي انا chat gpt لك نتي فيديو زمت ندبلكو حجي نعي نخلو عبد متيتيو and then happy jump bright cartoon or semi realistic style smooth motion حجي بزعبات موشن اي ترف بزعبات حبوس اي ترف نخلو بقمتيتيو تخلو زلو هواهو هيبنلو مالتي ስለዚህ ነዚ አሰለፍ ገረ ይወስዳ ስለዚህ እንታይ ንምባል ነዚ ሕጂ በቻት ጂፒቲ ኣምጽእ ዘለኹ መብዛሕትና እቲ ንጽሕፎ ስለ ደጨነቀና እንታይ ክንብልና ወይ እንታይ ክንገብርና ብምባል እቲ ዝደለና ስእሊ ወይ ካ ቪድዮ ኣይንረከብኒና ኢና ክንሓስብ ንኽእልና ግን ሲምፕሊ ታዘላትና አይዲያ ንቻት ጂፒቲ ብምሃብ ትደሊና ያደለና ቪድዮ ንነግሮምሽ እሱ ከዓ ንብሙሉ ነቲ ቪድዮ ዝምጥን ገይሩ ሰርሑ ይህበና ማለት እዩ ስለዚህ በድሕሪ ዝናበይ ከይደ ናብ بريمينا خيري سيلي هيبي له ابز اتيخا نتا صحفت هيبي له مالت حجي ذا صحفت انت داني بزيحه مالت 500 كاركتر ወይ ካው ንታሕቲ ድሕር ዘይ ጌርናዮ እዚኣ ኣክቲቫይት ኾነልና ነው ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ኣብዚ ኣብ ብሪሚና ክልፈልጥ ኣለና ማለት እዩ ዝኾነ ዓይነት ሶፍትዌር ካለ እናቱ ደረት ክህልዎ ኸሊ ስለዚ እዚኣ ጌረ ድሕር ጽሒፈ ኣለኹ እቲ ኣነ ዝደልዮ ሞሽን እንታይ እዩ እቲ ቪድዮ ልክዕ ሰለስተ እዩ ዘሎ ብዚ ላስት ሂብን ዘሎ ቨርዥን 3 ማለት እዩ ኣብዚ ዲፎልት ኣለኒ ናይቲ ቪድዮ ዲፎልት ማለት እዩ ኣብ ቪድዮ ምርጫ ሂበካኒ ዘሎ ናይ ክንደይ ሰከንድ ብልካ ኣብዚ ለኒ ሰከንድ ምርጫ ክበኒ ሸዓተ ናይ 5 ሰከንድ ኢኻ ትደልስ ናይ 10 ሰከንድ ክብለኒ ኣነ ሕጂ ናይ 10 ሰከንድ ኢለ ኣለኹ then generate ይብላ ማለት እዩ ስለዚህ ኣብዚ ካንተና ንገበር ዘለና በቲ ንሳ ዝሃበትና ስእሊ ጌርና ቪድዮ ሃብኒ ንብላለና ማለት ስለዚህ እቲ ስቶሪ ክትሰርሖ እንድሕር ኮይንካ ኩሉ ግዜ ሓደ ተመሳሰልቲ ስእልታት ትምጽእ ኣብቲ ስእልታት ከኣኒ ደረጃ ብደረጃ ወይ ከኣኒ ካፍቲ ክትሰርሖ ዝጸንሐኻ ከይፍለመታ እንተዳ ቻት ጂፒቲ ትጥቀማለኻ ኮይንካ ነቲ ዝህበካ ስእሊ ከተምጽእ ኹን ቪድዮ ከተምጽእ ሞር እቲ ቪድዮኻ እንታይ ክኾነልካ ኸሊ ንጹር ጽሑፍ ክኾነልካ ኸሊ ማለት ስለዚህ ምናልባት ቪድዮ ጀነሬት ምግባር ቁርብ ግዜ ክትወስድ تخيل كحلفايه مالتي اوكي حراين بار حجي نزيا هيبنا زلنا فيديو ستيل لود كسب وي جنريت كسب تقبرلنا انت كنقبرينا افاتار كندرينا مالتي حدا ابزي خنفلط زلنا حدا سرح اوريدي هيبنا ندحرالنا خوينا نسو جنريت داغبر خال سرح نسرح لنا ولا حنتي انترابشن ايغوان فوني مالت نعوز عنقفو يكونن سلازي افاتار اتينا قال سرح نسرحنا مالتي ابا افاتار كانتاي افاتار كبال كل حجي حدا سئلي قال سبيسيفيك صراح ندرف ديون بودكاست ديون حدا اوديو مبزحتو خنزي تدغاغامي اب سوشيال ميديا ناتنا نري زلنا فيديوتات ويك افاني نغرات كتسرحلو كل كلها مالتي حجي افاتار كنسرح انت خوينا مجمريا انا ابنت ناي زخونه خنسب
نحد فلو سب نحرام سينا بكوبي رايت إيشو حتى ناخذني مالتي أبزي نايزخونا سب سلي جنريت جبر لين نحري لنتيا مخاط سب نحر حد فلو سب كوينو كوبي رايت سلزي حتى كابز خلاك تكل لنا تخليها مالتي جنريت هيتجبر لنا من الوقت كوبي رايت زحت زلقات موسيقى ويكا ساوند توزل لها أنت خوين خاني نتي فيديو جنريت غيرها جن ميت تقبر ويكا دمت زي بقول تقبره مالتي كل جزء تي كوبي رايت تنقول لنا مالتي لازم اوكي حجانا نابنت لسي ابزي بمقطعو اوكي حجي انت غير لغزي نابنت ناي شلاندر في بمصا generate a kid image of this picture make sure it is with similar outfit and look حجي ناي قلعاس مسلي هيبكي كن تمساسال عينتا كدادنا مسلن جبر لي الى الله مالتي اوكي ابزي حجي generate بلامو نتي سئلها كتمصالي يصبيا مالتي حجي تانا نغبر لنا ابزي افاتار وي كان حدا نتي نحنا دلينا دلنا سئل ختمصالنامو بدحريو ابتي دريمنا عتيناخا افاتار كنسرحلو مالتي سلازي من الوقت زقرب غزي خوس دلي خيلي كحلوفه اوريدي تسلي جنريت مسمص علي كنمصو مالتي اوكي حرايم بار حجي اتن زدلنا فيديو اوريدي جنريت غيرنا لا مالتي ابزيا جول ناب جول سكورنا غبر مالتي اوكي حرايم بار حجي امصياتلنا لا مالتي ازيا تا فيديو جنريت زبلنا مالتنا يتي جنريت زغبرنا سيلس مليشقا جول سكور دا غبر زبلنا مالتي ازيا خاني تا ناي افاتار سرحنا يا مالتي حجي انت داني ابزي سيلكت غيرنا انت خنبلنا داونلود فيديو دبلنا ويكا ابلع الخا ناي داونلود ملكت مصينا له ابد مرصنايو داونلود كنبل نخيل مالتي اوكي سلازي ابزي داونلود كبلاي مليسنا خان ازيا افاتار كا زسيم وي سيلكت غيرنا نحزامو ويا بتحتي ويكا ابلع علي ابز دلنايو داونلود نبلا مالتي سلازي اوريدي فيديو جنريت غيرنا لنا مالتي حجي اوريدي تا فيديو ابزي جنريت غيرنا لنا مالتيو من البات لك كمتي نحنا زدلنا زي كتكون تخليا جن جول غصو اندخده نخلهم كا خم زحلفهم انا النا نيرنا سلازي تي فيديو جنريت غيرنا له من البات حجي بيرفكت زي كم صو زخل بزح نغرات له حدتي نصحفو برومبت بلكعت نحنا دلينا دلنا مخانو كنصحفو خلينا مالتي كلاي كاني كل جزء برومبت نصحف كلنا ناي 5 سكند وي كان 10 سكند سلازي هبنا اب حد اوان حنت نغر طرح كندلي كنكل علينا مالتي من البات حجيب كندي كيدو سكور دا غبر نبلو نسكور غصو داخد نبلومو اب موداتا خا سكور دا غبر طراي شو خلت سلسته كم عينت فيديوهات كونيكت بمغاركا حدا ملو زدل خي حساب كتجبر تخيل مالتي حنت نجر زرعنا نجر انت حلي جن انتي زدلنا يو عينت فيديو جنريت نخنجبر طرح تيزلنا انت كنجبر كان زلنا مفلات مالتي بدحريو ابز خاني انت يامصينا لنا ناي زي خاني كاب افاتار دسرحنا يا مالتي حجي نزيا افاتار سليك جرنا زدلنا يسل انصينا مالتي مليسنا خاني موسيقى غيرنا لا مالتي حجي نزيا تي ببزحي ابز حجي ولا سرحنا زلنا مالتي أتكشلا عند أبطالك سكت اسمالك بنتك بحيا ميد نمر مسيرك حجي انتنا نرد لنا نتي زدلنا يو افاتار سلك غيرنا مليسنا خا اوديو ويكا سبيتش كون خيل ولا بودكاست كون خيل زدلنا يو كنهبو خلنا مالتي سحجي ليب سينكرونايز كا قال تيمس كنا فرمن قسقاساتن كال خا افتي كان نورمال من قسقاسات ناي يدخل ناي غص ناي قال اكسبريشنز يهبو مالتي حجي من البات ابزي انت كنغبر كم نخل طرحنا رينا زلنا قرب عمق إلنا غزي هبنا تدارينا خاني زدلنا عينت سرحت نخنسرح عزيو مچ بايتا مخاني زريكا مالتي سلازي اب دريمينا كمي غيرنا سلي جنريت نغبر وي كمي غيرنا فيديو نغبرلو كومون بافاتار انتاي نغبر كنريو زحسبكو زيو نيرو سلامكتالكم عزينا نمسجن نمدباتنا تفتيكم مخا شير لايك سبسكرايب مغبار اي تحمقو اب قصالي رحبنا